अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि तआला वबरकातुहू। दुआ फरमाओ मालिक लम यज़ल, मालिक अर्ज़ व समा। ना चीज़ का कुरान पढ़ना तो तुहाडे नेक बंदे का सुनना अपनी सोहनी बारगाह में बड़े ज़ौक़ ते शौक़ दे नाल मुहब्बत दे नाल सोहने नबी सैयद ज़ात ते दरूद व सलाम पढ़कर बंदा इन्हां चीज़ां अपनी हाज़री पेश करे। सल्लल्लाहु अलैहि أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما كان على النبي من حرج فيما فرض الله له. سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. وكفى بالله حسيبا. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ما كان على النبي من حرج فيما فرض الله له
سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا وكفى بالله حسيبا. وكفى بالله حسيبا. وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله. ولكن رسول الله وخاتم النبيين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله.
وكان الله بكل شيء عليما. يا وسبحوه بكرة وأصيلا. وسبحوه بكرة وأصيلا. سبحان الله. ما شاء الله. هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى وكان بالمؤمنين رحيما. وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام. وأعد لهم أجرا كريما. يا شاهدا ومبشرا ونذيرا. وداعيا إلى الله
وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم العظيم. इंशाअल्लाह अल्हम्दुलिल्लाह का इरशाद में तिलावत फरमाई।